ها سگهڙ، پير سنڀال اچن ئي ٿي ڳجهارت. سهڻا سائين بسم الله ڪيو، پڙهو، پڙهو، اڄ ڏسون ٿا ته توهان جي ڳجهارت کي هيئن ڀت وانگر هڻي ڀور ٿا ڪيون. اڄ جي ڳجهارت ڀڃين نه ته هي سگهڙ توکي سلام ڪندو. واه سائين واه، بس الله مالڪ آ، ڳجهارت تنهنجي کي هيئن انشاء الله ڀتر وانگر ڀور ڪنداسون، ڀتر وانگر ئي. ها سائين ڳجهارت چئي ٿي، نالو ڏسي منهنجا پٿر پوندا، ائين چوندا مال جي هئي ماروي. واه سائين واه، واه سائين واه، نالو ڏسي منهنجا پٿر پوندا، ائين چوندا مال جي هئي ماروي. مال جي هئي ماروي، هاڻي ڳول ڳول ته خبر پوي. نالو ڏسي منهنجو پٿر پوندا، ائين چوندا مال جي هئي ماروي، مال جي، مال جي ڀوري ڪانه هئي. بچي سائين. مال جي سائين ڪنڍي ڪانه هئي، ڪاري ڪانه هئي مال جي. سائين بچي. مال جي ٻٽي ڪانه هئي. سائين بچي. واه سائين واه مال جي سائين مال جي ٻيهر ڪا ٽيهر ڪانه هئي مال جي. سائين بچي. مال جي ڪا بري ڪانه هئي، ڀٽاري ڪانه هئي ڪا سائين ڇا ٿي چئي مال جي. مال جي ڪا ٽلهه ڪانه هئي، ڪا مال جي ٻلهه سائين ڪانه هئي. ٻلهه به مال جي هوندي آهي، ٻلهه اڪثر ڪري مينهون ٻلهه به هونديون آهن قدرتي ٻلهه. ها بلڪل پر بچي. واه سائين واه، واه سائين واه مال جي هئي ماروي، مال جي سائين ڇا ٿي چئي مال جي سائين ڌڃاڻي هئي. بچي سائين. مال جي سائين ڇا هئي؟ مال جي، مال جي نوڪرياڻي هئي، مال جي ڪا شوقين هئي ماروي. بچي سائين. واه سائين واه، واه سائين واه، نالو ڏسي منهنجا پٿر پوندا. پٿر سائين ڪو ڪارو نٿي چئي، ڪو اڇو پٿر نٿي چئي، ڪو بٺي، ڪو پهاڙ نٿي چوي پٿر. بچي سائين. پٿر ڪو ڪارو، ڪو ڪارونجهر، ڪو جبل، ڪو سائين ڇا ٿي چئي پٿر جو، ڪو گس، ڪو پنڌ پيچرو نٿي چوي پٿر جو. واه واه پر بچي سائين. واه سائين واه، واه سائين واه، مٿر، پٿر ورائي ڏي سائين. سائين گجار چئي ٿي، نالو ڏسي منهنجا پٿر پوندا، ائين چوندا مال جي هئي ماروي. ائين چوندا مال جي هئي ماروي، نالو ڏسي، نالو سائين ڪونج نٿي چوي. بچي سائين. نالو سائين هوا نٿي چوي. بچي. نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين ڇا ٿي چوي، پيارو نٿي چوي، نالو پرديسي نٿي چوي. واه واه پر سائين بچي بچي. واه سائين واه، نالو سائين انمول نٿي چوي، نالو سائين کفن دفن نالو نٿي چوي. پير سنڀال پير سنڀال بچي سائين. واه سائين واه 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 ٻيو واه جي سوکڙي آ نالو ڏسي منهنجو پٿر ڏسي. نالو ڏسي منهنجا پٿر پوندا ائين چوندا مال جي هئي ماروي. ائين چوندا مال جي هئي ماروي مال جي هئي ماروي مال جي سائين ڇا ٿي چئي مال جي سائين ڄر نٿي چوي. بچي سائين. مال جي سائين ڪا ڳاڙهي ڪا ڀوري ڪا ڀٽاري نٿي چوي مال جي ڪا متاري نٿي چوي مال جي ڪا مليري نٿي چوي. واھ واقعي واقعي سلام اٿئي سائين سلام اٿئي سلام اٿئي سائين گذار ته وئي تاڙي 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 سائين تاڙي مال جي مليري. سهڻا سائين گذار ته سڌي ڪيو. سائين گذار سڌي ٿيندي سائين گذار چئي ٿي نالو اٿئي ڪيلاش. واه واه. مال جي ٿي پٿر جي ٿي روهي. پٿر جي روهي واه واه. پٿر جي روهي مال جي مليري. مال جي مليري. چئي ٿي ڪي لاش ڏسي منهنجا روئي پوندا ائين چوندا ملير جي هئي ماري. واه سائين واه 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 جيئن ته نالو ڪيلاش. نالو ڪيلاش. پٿر جي روهي. پٿر جي روهي. واقعي پٿر جي روهي. مال جي مليري. مال جي مليري. چئي ٿي ڪي لاش ڏسي روئي پوندا، ائين چوندا مال جي هئي ماروي. واه سائين واه ملير جي هئي ماروي ملير ملير واقعي ڍڳيو آهي نه ڏاهي ملير ئي ڍڳي آ ملير ئي ڍڳي آ ملير جي هئي ماروي. تمام ڀلي سکڙي جيئن پيارا دوستو هي سگهڙ ڏني ايم نواز جيڪو سنڌ جو سٺو سگهڙ آهي بهترين سگهڙ آهي جي جي ۽ چئلينج ڪيو آهي ڳجهارت جو جيئن ڳجهارت کي هيئن اسان ڀتر وانگر هڻي ڀور ڪري ڇڏيو تمام سٺي ڳجهارت هئي توهان کي دوستو هي ويڊيو سٺي لڳي ته براء مهرباني اسان جي هن چينل کي سسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا پوء هاڻي موڪلي ڏي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.